سلام گلیں چاروکاں، ہر جاہ وش سلامت بات۔ مرچی ما شمئے واسطہ آورتا یک زمبادے، لاٹری ءِ 20 ماڈلے، اور ایشی توکا باز دگہ چیز گوں ایٹم۔ ایشی ءَ گون دو 125 نوکے لکس، 25 ماڈل، اور ایشی ءَ گون دو 70 جاپانی ماشاءاللہ لکس، اور ایشی ءَ گون یک سوزوکی لکس اور 50,000 نقد اور یک آئی فون 13 گون انگو در شامل۔ ایشی ٹکٹ 500 روپیہ اور چنچو کے ٹارگٹ ہے؟ 3000 ہے۔ 3000 ٹارگٹ ہے ماشاءاللہ۔ مرچی پاک کتا 300 نام مرچی شتا۔ یہ جلدی پورا بی، وترا بے بار مکنے۔ ایشی سنگتاں شانی خوش نصیب نوہاں، نو سرابا خوش نصیب اور ایشی نمبر، کانٹیکٹ نمبر ایوڑا ہیں۔ 03132662190۔ آئی دومی کانٹیکٹ نمبر ایوڑا ہیں، 03222880077۔ اللہ مترا بے بار مکنے ماشاءاللہ۔ اے 20 ماڈل ہمیں زمباد در بھی پہ 500 کلدار ہمیں بازیں، نہ کہ ہچو سامان دگہ ندروں گوں۔ مترا بے بار مکنے۔ اسکیم ہے، مترا بے بار مکنے، مترا شامل بکنے۔ اے ہمدا میں گلشن آباد سنگت و براتاں شان اے اسکیم پاک کتا۔ انشاءاللہ شے کامیاب کنے، دیمترا وشی وشی چیز کاراں۔ سلامت باتے نادروں۔ سنگتاں، ایشی دومی ٹکانہ گڑی چوک، رازق بلوچ دکان، تربت۔